الوداع، الوداع 2024 دا سجھ، الوداع، الوداع، الوداع 2024 دا سجھ، الوداع۔ 2024 دا سجھ الوداع کریندا پئے، سجھ غروب تھیوݨ آلا ہے۔ 2024 دا اڄ آخری سجھ ہے مارکا۔ اے اپݨا ڈھلݨ تے کھڑے تھیا، تقریباً ادھا منا گھنٹہ رہندا پئے۔ 2024 دی اینڈ تھی ویسی، 2024 کوں اساں الوداع کریسوں۔ ول لڳ ویسی جیڑھا سویرے دا سجھ ابھرسی، او ہوسی 2025 دا۔ اچھا دوستو، 2024 دے وچ جنہیں دوستیں کوں خوشیاں ملین، اللہ انہیں کوں 25 دے وچ ہی خوشیاں ݙیوے۔ 2024 دے وچ جیکوں مشکلاتاں آئن، جنہیں کوں تکلیفاں آئن، اللہ انہیں دے واسطے 2025 دا سجھ آسانی دے نال گزارݨ دی انہیں کوں او کرے۔ السلام علیکم دوستو، اڄ دی ویڈیو کرݨے سے شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے تساں ساݙے یوٹیوب چینل غفار بغلانی کوں سبسکرائب کر گھندو، سبسکرائب کر کے نال بیل آئیکن دا بٹن جیڑھا ہوندے او پریس کر ݙیسو۔ اڄ دی ویڈیو اساں بݨیندے پئے سے جو 2024 دا آخری سورج ہے، او غروب تھیوݨ آلا ہے۔ اللہ تعالیٰ 2025 کوں ساݙے واسطے آسانیاں فرماوے اور 2025 اچ ساݙے ملک، ساݙے وطن، ساݙے وسیب، ساݙے علاقے دے وچ خیر تھیوے اور اللہ تعالیٰ ساݙے اتے وی خیر فرماوے اور 2025 خوشیاں دا سال ہووے۔ اللہ تعالیٰ ہر مسلمان کوں خوشیاں ݙیوے۔ تے 2024 دا سجھ الوداع تھیندا پئے، اڄ آخری سورج ہے 2024 دا، اور 2025 دا سورج جیڑھے ویلے کیا ہوندے؟ ابھرسی، طلوع تھیسی، او وی تہاکوں میں سجھ دا ماحول اور جیڑھے ابھردا پیا ہوسی، طلوع تھیندا پیا ہوسی، تہاݙے نال میں ویڈیو شیئر کریساں۔ میرے کٹھن شعیب کھوسہ ملیر، السلام علیکم۔ وعلیکم السلام ملیر، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہے؟ خیر ہے، الحمدللہ۔ 2024 دے بارے کوئی 2024 دے شکوہ، کوئی شکایت؟ 2024 دے بارے کوئی شکوہ شکایت کینی۔ ہاں، ہک چیز آکھݨ چاہساں دوستیں کوں، 2024 دے وچ جیڑھیاں وی کمیاں پیشیاں تھین، چاہے او اساں اپݨے رشتہ داریں نال کیتن یا بھراویں نال کیتن یا کہیں وی بندے نال کیتن، 2025 دے وچ تساں کوشش کر کے جیڑھا تاں انہاں کوں ختم کرو، محبتاں ونڈو۔ کیونکہ نواں سال ہے، خوشیاں نواں سال ہے، خوشیاں دی ایہو ہے۔ لیکن جیڑھا سال اے ساݙی زندگی کنے واک ہݨ مک ڳئی ہے۔ ساݙی زندگی ہک سارا خوشی مناوݨ دا ایہو نہیں، اے ساکوں سوچݨا چاہیدا۔ سوچݨا چاہیدا، کیونکہ ساݙی زندگی دا ہک سال ختم تھی چکا ہے۔ سال ختم تھی چکا ہے زندگی دا۔ ایں سال 24 دے وچ ݙیکھوں کہ اساں کتنا چنڳے کم کیتن، کتنا غلط کم کیتن۔ میں دلی دعا وی منگداں اللہ پاک کہ اللہ پاک 2025 دے وچ اساں سارے مسلماناں کوں اپݨے در دے اتے جھکݨ دی توفیق عطا فرما اور اپݨے مکے دی زیارت نصیب فرما۔ ادا ساݙی ایں ویڈیو کوں شیئر کریسو، تلے آمین وی لکھسو کہ اللہ تعالیٰ ساکوں عمرہ کرݨ دی توفیق ݙیوے۔ صبح دا جیڑھا سورج طلوع تھیسی دوستو، میں سارے اڳے گزارش کریساں کہ 2025 دا تساں سورج جیڑھلے طلوع تھیندا پیا ہووے، پنج وقت نماز جیڑھا تاں تساں قائم کرو۔ باقاعدگی دے نال، باقاعدگی دے نال، کیونکہ انشاءاللہ پورا سال بندہ نمازاں پڑھدا جیویں تساں ہک خوشی نویں سال دی منیندے پیو، تساں ایہو کجھ آکھو بھلی اساں ہک جیڑھے نمازاں ضائع کیتیاں 2024 دے وچ، اساں اے 25 دے وچ پوریاں کرݨیاں۔ ہاں، اے چیز کرݨی ہے۔ اے ساݙا آخری میسج ہیوے۔ تے ویڈیو کوں شیئر کر چھوڑیسو، کمنٹ کر چھوڑیسو۔ 2025 کوں کوئی پتہ کینی زندگی دا، زندگی عارضی ہے دوستو، کوئی پتہ کینی ساہ کتھائیں نکھتا ونڄے، کوئی سمجھ نہیں آندی۔ لیکن چنڳے کم کرو اور اپݨی زندگی کوں چنڳا بݨاؤ، اپݨی جتنا تھی سڳے دوستیں نال، علاقے نال پیار محبت ونڈو۔ اور اللہ پاک تساں سارے دوستیں کوں سلامت رکھے، دیس پردیس والے دوستیں کوں۔ تے ساݙے واسطے، میݙے واسطے اور شعیب واسطے، چلو کٹھے منگی ونڄو، مسئلہ کینی۔ ہک خصوصاً دعا کریسو، اللہ پاک غیب کنے ساݙی مدد کرے، اللہ پاک ساݙا کوئی ایسا ذریعہ بݨاوے، اللہ پاک ساکوں کوئی ایسا وسائل ݙیوے کہ میں شعیب کٹھے سوہݨے دے در دے اتے ودے ہوں اتھے۔ تے 2025 دے وچ وݙی خواہش ہے یار، 2023 اچ ہئی، 22 اچ ہئی، 21 اچ ہئی، 19 اچ ہئی، 18 اچ ہئی، جݙاں دے جوان تھیوں، بالغ تھیوں، جݙاں دے سوچ آئی ہے جو اساں مدینہ شریف، مکہ شریف ویسوں، اتھاں روضہ رسول تے حاضری ونڄ ݙیسوں، اللہ دے گھر ویسوں اور اللہ کنے اپݨے گناہیں دی معافی ونڄ منگسوں۔ اور معافی اتھاں وی منگ سڳدے سے، اللہ ساکوں اتھائیں اپݨے گھر سݙواوے۔ وݙی خوشی ہے یار، خواہش ہے یار، وݙی خواہش ہے۔ اللہ ساݙی اے دلی خواہش 2025 اچ پوری کرے۔ تے سارے دوستیں کنے گزارش ہے کہ ویڈیو کوں شیئر کر چھوڑیسو۔ تے 2024 دا سجھ الوداع، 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 2024 الوداع۔